السلام علیکم ناظرین۔ ناظرین، راجہ بشارت نویں پٹھواری ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے تساں اساں نا چینل تکنے پے ہو بشارت ہو۔ ناظرین، جڑے پنجابی مرد ہونے، اے بڑے اکھڑ مزاج ہونے، اور خاص کر پٹھواری مرد جڑے بہت زیادہ اکھڑ مزاج ہونے، اکثر مطلب جڑے اکھڑ مزاج ہونے۔ او اک تساں گانا سنیا ہوسی، پرانا گانا سا، اساں جان کے میٹ لئی اکھ وے، جھوٹی بوٹی دا پا لیا ای ککھ وے، کہ ساڈے ول تک سجنا۔ فیر اس بعد اک ہور گانا آیا سا 90 نی دہائی وچ، جی کردا ہے میں ڈگ پاں دھڑم کر کے، مائی پیار نال آوے تے چکے، میں نچاں چھم چھم کر کے۔ گانے سوں یاد آیا، اساں نے بھیجی ہور سے تے اک روز آئے گھر تے آخنے، خسرا کوئی عجیب جیا گانا گانا پیا۔ ہے کیا گانا پیا؟ آخے آخنا، جی کردا ہے میں ڈگ پاں پھڑت کر کے۔ تو وہ سارے ہسے، آخے، وہ پھڑت نہیں، جی کردا ہے ڈگ پاں دھڑم کر کے۔ آخنے نہیں، جس ویلے بندہ ٹہنا تے دھڑم نی آواز نہیں اچھنی۔ او بندہ آیا، کوئی بٹا تے نہیں، او پھڑت نی آواز اچھنی۔ بہرحال، انہاں نی اپنی گل سی۔ تے آخنے نا مطلب ناظرین اے آ کہ اے گانے کیاں شاعر لکھے یا اک خاتون جیڑی ہے اساں نی، کہ بندے جناب اتنے اکھڑ مزاج ہے کہ او کوئی سدھے منہ اپنی گھر آلی نال بولنے ہی نہیں۔ خاص کر او جس ویلے گھر اچھنے اور لوکاں کی تکنے بیٹھے، اپنی والدہ کی اور دوسرے، تے او جناب کمبائن فیملی سسٹم ہونا، سارے کٹھے رہنے، تے او اس کی جناب ایویں ہی بدونا شروع کر دینے۔ او روٹی کیاں نہیں پکائی، او کتھے بیٹھی ہے، او اے پی کیا کرنی ہے، او فلاں کیا کرنی ہے، ایویں کسے ٹین ڈبے کی لتاں مارنیاں شروع کری دیسن۔ اے اتھے کیاں پیا وا؟ میں آخیا جیسا اتھے پیا وا، فلانا اتھے وا، گاں کیاں کھولی سٹی آ، ککڑ کیاں کھلے؟ تے مطلب او جانی تے اے دسنے نی کوشش کرنے اپنے طور اپر کہ میں زنانی کی بڑا قابو رکھیا وا اور میں جناب اس طرح نا بندہ ہاں۔ تے کوئی صحیح گل۔ تے او چاریاں چپ کیتیاں ہونیاں، او کئی واری جناب کوئی بچہ وی بولے تے اس کی آخنیاں چپ کر، اے کوئی اک ترپی تے آیا ہی، کوئی بھیڑ بولسی آ۔ او فیر انہاں چاریاں اپر کدوں اچھنا، اتھے پنڈی سواں کیمپ سوں داخل ہو تے نال ہی اک ہاسپٹل آ فوجی فاؤنڈیشن۔ میں اتھے گچھنا کیونکہ اساں نے جڑے پٹھوار نے لوک، او زیادہ تر فوجی ہونے اور زیادہ تر جناب او اتھے اچھنے ہسپتالے اچ۔ تے میں او تکیا کہ بہت ساریاں جڑیاں عورتاں ہیاں، او بہت خوش ہونیاں جس ویلے بیمار ہونیاں تے۔ او خوش کس واسطے ہونیاں کہ جس طرح اوہی گل آ کہ میں ٹہی پیاں تے کم از کم اس کی پتہ تاں لگا تے فیر اچھی تے ہمدردی کرا مکی چاہے، یا ماڑی اکھی اچ کچھ پئی گچھے تے کم از کم ماڑے کول اچھے، اچھی اکھ تے تکے۔ تو جس ویلے بیمار ہونیاں تے اس ویلے گچھی تے انہاں کی او کوئی تھوڑا جیا پیار لبھنا اس نا۔ کہ او بیٹھا ہونا کول، او جناب اتھوں کوئی مالٹے کنی تے اچھنا، کوئی پھل فروٹ کنی اچھنا، کوئی جوس کرنا، اچھی تے حال پچھنا۔ اور جڑیاں آؤٹ ڈور آئیاں ہونیاں، جڑیاں ویسے ڈاکٹر کی دسنے آستے، او وی میں اتھے تکیا تے اتھے بہت سارے کھانے پینے نیاں چیزاں لگیاں ہوئیاں جناب، سموسے بننے پے، برگر بننے پے، اور اس طرح نی اک بڑی کنٹین ہی ہے، چنگے بھلے اس کھانے بنائے ہونے، بریانیاں پکنیاں ہونیاں۔ تے او فیر گچھنے اتھے تے گچھی تے او اتھے کھانا شانا کھانے۔ عام طور اپر تے جڑے بندے ہونے، او کنی گچھنے زنانیاں کی باہر کسے ویلے کھانا کھلانے آستے کہ اج جی کھانا باہر کھاساں یا چلو بچیاں کی کنی جلنے آں کسے پارک اچ یا کسے جگہ اپر۔ تو انہاں چاریاں کی ایسا تے کوئی ماحول ہونا کوئی نہیں۔ ماڑی والدہ ہور دسنے ہونے سے کہ میں نکی جی سیاں کہ 4-5 سال نی تے مکی بخار ہوئی گیا۔ تے ماڑے جی اور دادا سے جڑے اساں نے، او آخیا مکی کنی تے گئے شہر ڈاکٹر کول۔ تے او ڈاکٹر کول دوائی شوائی آندی نے تے واپسی اپر مکی اک جگہ بالی تے اتھے مکی دودھ تے جلیبیاں کھلائیاں۔ مکی پتہ نہیں ہے کتنی واری والدہ اے واقعہ دسیا۔ تے میں جس ویلے وی سننا سیا تے مکی اے پتہ لگنا سا، کیونکہ اساں نے گراں چ کئی واری اس طرح ہونا کہ جیڑا تو کوئی پتر ہوئے تے اساں تے بڑے لاڈ شاڈ تے یہ وہ، تے بہت گھٹ لوک ایسے جیڑے دھیاں نال وی لاڈ کرنے۔ تو والدہ جیڑے ماڑے بیمار ہوئے تے انہاں کی جناب او دادے ہوراں اساں جیڑی دودھ جلیبی انہاں کی کھلائی، او زندگی نا شاید انہاں نا سب سوں خوبصورت واقعہ سا، جیڑا انہاں کی بچپن سوں او بھلنا نہیں سا۔ تے پتہ نہیں کتنی واری انہاں اے سنایا۔ تے او ہن اس طرح ہونا چاہیے نا کہ اساں لوک جیڑے آں ہر ویلے اس طرح اکھڑ مزاجی نا مظاہرہ نہ کریے۔ اگر کسے کی باؤ، میں اپنے بچیاں کی کئی واری باں، او نہیں جی، اساں کول اے مصنوعی پن نہیں ہونا، اساں کول اے بناوٹاں نہیں ہونیاں کہ ایویں جناب پوچھو پوچھو کرنے رہیے تے یہ وہ، تے تہاڈا کی حال ہے جی، تسی کداں ہو، تے یہ وہ۔ مطلب آخنے نا اے آ کہ اے اساں کی آخنا پینا، اساں کی ایک مٹھی زبان دسنی پینی۔ او والدہ ہے کہ جڑی اپنے بچے نال لاڈ کرنی ہونی، ماڑی برفی، ماڑا لڈو، ماڑا پولا، پتہ نہیں کیا کیا بانی ہونی اس نے نال۔ او کوئی بناوٹ کرنی ہونی؟ جس ویلے تساں کسے نال لاڈ کرنے ہو تے تساں کوئی ایسے لفظ اگر بولی سٹو اچھے، اے بناوٹ نہیں ہونی۔ اے جڑا آ اساں اپر فرض آ کہ اساں پیار محبت نال گفتگو کریے۔ دوسری گل اے ہونی، کئی دفعہ اے وی کہ بہت ساری خواتین ایسیاں وی ہونیاں کہ اگر انہاں نال کوئی بہت زیادہ لاڈ کیتا گچھے تو او ہور زیادہ لاڈلیاں ہوئی گچھنیاں۔ ایویں گلاں کتھے رون لگی پینیاں۔ او جڑی ہے اس بندے کی تھوڑا جہا سخت مزاج بنانیاں، او وی کہ چلو رونے نی کوئی گل ہووے تے تساں روو۔ تساں سارا کچھ گھنی تے دیو، تساں انہاں کی بازار کھڑو، اے کرو، او کرو، لیکن انہاں نا جڑا رونا آ، او نہیں ختم ہوئی سکنا۔ ہوئی سکنا کسے پلاسٹک نے ترپڑ اپر تساں 20,000 نیاں چیزاں خریدی دتیاں تے اک نکی جی گل تے او اتھے رونا شروع کر دیسی، تو کی تے ماڑا خیال ہی کوئی نہیں، تو کی تے ماڑا سلسلہ ہی کوئی نہیں۔ تے اے وی ہونا چاہیے انہاں خواتین نی طرفوں وی کہ او وی بہت زیادہ جڑا آ اس طرح نی لاڈ شاڈ نہ کرن، اور بندیاں کی وی اے چاہیے نا کہ پھر کیا فائدہ کہ جس ویلے ایک بیمار ہوئی گیا تے پھر تساں گچھی تے اس نا حال پچھنے ہو۔ اگر تساں وقت سوں پہلے اس نا حال پچھو تے چاری او بیمار ہی نہ ہووے۔ تے تساں نال ملنے رہساں، گپ شپ لانے رہیا کرساں، چینل تکنے رہیا کرو۔ انشاءاللہ تساں نی خدمت وچ پھر حاضر ہوساں۔ بہت شکریہ۔ اللہ سوہنے نے حوالے۔